پکين جا پير ڦريا آهن. آئون ڪوڙ جي قبر تي پنهنجي من جو ڏيئو آخر ٻاريان به ڇو؟ مون کي ڪنهن به انڌي فڪر جي اگربتي ٿيڻ جو ڪو به شوق ناهي. منهنجي ساهن ۾ سنڌ جي مٽيء جي انهن ٻنين جي مڌر خوشبو سمايل آهي، جنهن کي انهن هارين جي محنتي هٿن آباد ڪيو آهي، جن جون زندگيون سدائين ڌوڙ سان ڀريل رهيون آهن. مون راتين جي انڌيارن ۾ ٽپڪندڙ ستارن کي ڪنهن جو به طرفدار ٿيندي ناهي ڏٺو. جن به نظيرن جي نالن ۾ انساني جسمن جا ٽڪرا ڪيا ويا آهن، آئون انهن نظرين کي ان دل جي اڱڻ تي ڪڏهن به ڀليڪار چئي نٿو سگهان، جنهن دل جي اڱڻ تي هر وقت معصوم پکين جا پير ڦريا آهن. ڪوڙ جي دلالن سان گڏجي ٽهڪ ڏيڻ مون لاء انسانيت جي توهين برابر عمل آهي. اها توهين ڪرڻ کان آئون خاموشيء سان مري وڃڻ کي معتبر سمجهان ٿو. دل اهو مڃڻ لاء قطعي تيار ناهي ته اڪثريت جي راء درست هوندي آهي. اکين ڏٺو آهي ته اڪثريت گهڻو ڪري پراڻا رستا اختيار ڪيا آهن. مصلحتن کان ڪم ورتو آهي. اڪثريت ئي اڪثر ڪري عشق جو ساهه گهٽيو آهي. ان ڪري پنهنجي دل جي واٽ تي هلڻ جو جيڪو لطف آهي، اهو هجومن سان گڏ هلڻ ۾ ته ملي ئي نٿو سگهي. هجوم ته سدائين جنازا ڪلهن تي کڻندو آهي. هجوم ته هميشه تماشا بيني جو حامي بڻيو آهي. هجوم ته سدائين بڪواس تي ڪنڌ ڌوڻيا آهن. ان ڪري هجوم کي درست سمجهڻ ڪنهن به حوالي سان مناسب ناهي. ڪوڙ کي ته هميشه هجومن ۾ ئي پناهه ملندي آهي ۽ سچائي سدائين اڪيلي رهندي آهي. ان ڪري مون کي ان سچائيء سان عشق آهي جيڪا اڪيلي آهي، پر جنهن جي حسن کي لفظن سان بيان ڪرڻ هر ڪنهن جي وس جي ڳالهه به ناهي.